توهان مون سان پرامس ڪيو هو جو توهان جلد از جلد مجرم جي ڳچيء ۾ هٿ وجهندؤ. ڳچيء ۾ ڇا هٿ وجهڻ؟ مون کي ته لڳي ٿو جو توهان مجرم جي وجود سان به واقف ناهيو. صحيح ٿا چئو توهان. توهان جي شڪايت ٺهي ٿي. صحيح ڳالهه ٿا ڪيو توهان. بلڪل صحيح. مان هتي پنهنجي تعريف ٻڌڻ لاء نه آيو آهيان. منهنجي منهنجي ڌيء جو مجرم کپي هر صورت ۾. جواهر صاحب اسان پوري ڪوشش ڪري رهيا آهيون. ڪهڙي ڪوشش ڪئي آهي توهان؟ حڪومت ڇا جا پئسا ڏيندي آهي توهان کي؟ هڪ مجرم کي گرفتار نه ٿا ڪري سگهو. پر هو ڪير هيو ۽ ڇو مارڻ ٿو چاهي منهنجي ڌيء کي؟ انهن ڳالهين جو جواب توهان وٽ ڪونه آهي. اسان وٽ هر سوال جو جواب هوندو آهي جبار صاحب. هي ڪوئي حساب ڪتاب جو سوال ناهي جنهن کي آسانيء سان حل ڪيو وڃي. مجرم پنهنجي پويان ڪو به ثبوت ناهي ڇڏيو. مجرم ڪو ثبوت ڇڏيو يا نه ڇڏيو آ، هي الڳ ڳالهه آ رستم صاحب، پر توهان پنهنجي نااهلي جو ثبوت ڏئي رهيا آهيو. جبار صاحب اهو ته وقت ئي ٻڌائيندو. اسان هر جڳهه تي پنهنجو ڄار وڇائي ڇڏيو آهي. مجرم ڪڏهن نه ڪڏهن پنهنجي پيرن جا نشان اتي ڇڏي ويندو. ۽ توهان کي هي نشان ملڻ ۾ وڌيڪ ڪيترو وقت کپي؟ ڪڏهن به. مجرم اڄ به پڪڙجي سگهي ٿو، سڀاڻي به. ۽ جبار صاحب مجرم ڪوئي به ٿي سگهي ٿو. ڪوئي اهڙو شخص به جيڪو توهان جي ويجهو هجي. جنهن تي توهان ڀروسو ڪندا هجو. اهو شخص توهان جي گهر جو فرد به ٿي سگهي ٿو. مسٽر رستم، توکي پنهنجي حد ۾ رهڻ گهرجي. بجاء ان جي جو تون مجرم تائين پهچين، تون ابتو منهنجي گهر تائين پهتو. ان طرح جي ڪيسن ۾ اڪثر ائين ٿيندو آهي. توهان پنهنجي گهرن ۾ نانگن کي کير پياريندا آهيو ۽ اهو نانگ توهان کي ڪهڙي به وقت ڏنگي سگهي ٿو. تنهنجو اشارو ڪنهن جي طرف آهي؟ مون کي صاف صاف ٻڌاء. منهنجو اشارو ڪهڙي طرف آهي؟ مان چيو نه وقت ٻڌائيندو ۽ ان وقت ڪنهن اشاري جي ضرورت نه هوندي. توهان کي سڀ ڪجهه صاف صاف نظر ايندو. جبار صاحب انتظار ڪيو. مجرم ڪا نه ڪا حماقت ضرور ڪندو. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.